بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد. وانا سعادة أحمد موسى يانهاي رير كارتيسيس ويو ينكي كارتيسيس ايكو قبوبي ايلاها القنكي هالكاون جوغة يانهاي وحن النشاقية أنا قميسيقو راحة نوم ييلن gumaysiga waan u garaadaysanay oo anagu ku yoodeed gumaysta dadkayaga waan u garaadaysanay oo de waxan moodayna uun wax ma aragtay de tolkay oo de sidayada uun baan anagu moodayn haba haate maanta kolkii xanuunkii aan kaga dadkayaga naga waaweyna de xanuunkiisa si walba way u arkeen ما كل كان الله ده حنون كي دت كي يجو أركي مركو إلى أن نجي نسوق قاعد حنون كي كل كي أن نجي نسوق قاعد إيه أنا نقولا كل كي هو هذا أن وحوي هاي جرني كل كي هذا نو يمديو أقل هذا الناس دول فريستايو وبت كي يجي way ka yar yaraayeen kolkaaye walaalahayo waaliskayagi wixii noo dhowaa kolkuu garaacay gaajo ku garaacay gumaysigu maanta inigu garan maysiine inigu gumaysigu wuxuu ahaa garan maysiine waa laynii soo halgamay dhul laynii xaadaa timaadeen imika dadka imiko ku yimida iyo ku dhashay oo ku garaadaystayba dhul wax soo xaaday oo loo soo dhintay oo loo soo dhabar jabay oo loo soo gubtay iyaad ku raaxaysanaysiin halkaa aad ku raaxaysanaysiin dadkii u soo halgamay ee gubtaanta u soo maray yaa inta ka nool dhallinyaro garan maysiin calankana garan maysiin ciidda macaankeegana garan maysiin calafka laynii xaadha ee quruxda badan le ma garanaysiin waxaad garanaysiin uun dee raaxada inaad dadku ku soo noolaayeen baad moodi annagu raaxa kuma soo nooleen dhib baan ku soo noolee shaqada ta wanaagsan ma raggayagu ma qabanay raggayagu kuule kuule iyo shofeer yaa kuule iyo shofeer iyo dhakhtar yaroo ma aragtay dee ay yar kaalmeeyaan iyay ahaani jirtay shaqada fiican oo dhan raggayagu ma qaban jirin raggayagu ma qaban jirin calanka iyo cawada iyo intaaba lagu helay dhul laynii xaadaa timaadeen dhul layaa ku dhashay oo kolkii gurguuranayay hal maanta aan joogo yaa rag baa sahadiyey iyadoona la dhisin iyadoona la joojin yaa halka ninki gaashaan le heesiisa lagu qaado yaa waxaa la yidhi adigu heesihii dee wada dhammayn kari maayo waxaase la yidhi halkan maanta aan joogno aqalka guriga waxaa la yidhi gantaal caafimaadow maad geeriyoonine wixii la kula gudboonaa waad gudatay adiguya annagay gar nagu tahay guri inaan yagleello yaa kuwa soo gurguurani gaashaanle lagu baro yaa intii hadday wada u dhimatay weeyaan waxaa halkaa ku wada qoran ee loo waxay guri inaan yagleello gurigii baa la yagleelay wakaas yaa kuwii soo gurguuranayana way ka shaqaynayaan waa kuwa ka shaqaynaya kuwii soo gurguuranaya kolkee ee yaryara in waxaan leenahay dhallinyaroy dhulkiina ha ku ciyaarina dhulkiina ha ku kaftamina dhulkiina ha khasaarinina dhallinyaroy dadka imikow ku soo galay iyo loo gogol xaadhay iyo ku ku dhashay oo ku kacayo nimcadaha ku kacayo yaa alxamdulilah dhaho waxaa inagu dardaarayaa inaad dalkiina eegatiin ilaahay
يا إن معدة إن سين إن أتكو حمددين ودي له هو نمعدة هاجة كل كشكر إن قدك ده يا نمعدة إلى هاي هتغل كوكسية كل كشكر ويا يا ده إلى هاي وكسر صار الدنيا الأفريقية أنتو كلبا يسكت مدة الأفريقيا كل خير نوت مدة أفريقيا ولا عيو ويرد الشيء هذا قايس هو عن ويل كاجا كلية هاي سكان نابش سكان وابش نعرف كنا هذا قا ودنا هالجرة هو انقلق جم يستها يا أنا قاعد نريه سيس بهاي يا ونقول صهر رأسه أنت أنت تاسي وين أنا نيسو جابية على ما در در لغو غير هذا يا هسته ده هاي سيدة دي مي نرارتي فوت كلا نجا مرورس غير هذا الرجية تمر با نبتو أي جادة أدي جاي وبقول كها لا نجا قاتي الصومالية دي الله داية ونجا بولي أبل كي كانوا واشجنا أبل كي نو قال الصومالية أنو واشجنا ويهيون لها وين وافكي نقول لها الجيم جري هلكا راديو يدو دان دقي سنين يا واحد يراهن إنه واحد يشين جميسجا هو عب هكعب سونينا أفكا كهلا دررت كوضع أنا هو بهذا الدوان أنا هو بهينا يا أنا دي جاي جاي جا يا نوك إنجرو سوى كل كنيب تلوش يا لي هالدقائق ده هنيب تاعي رئيستا يا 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 إنه أورنجرين سوماليا هل كها يجو وينجا جو بابينجرين دارتي أنا أنا نبود يسكو هينا دمشة ده يا دمو يا لي دي جاي جو وحركة سيني هاي وإسلام أويدا يا إسلام على قدي وهم تيا دبا تدي سالله وعيش كعال أنا وان حركة كنا يبهيد وان حركة كنا وهم يو حاسين نقوم جرا رجع أنا وترتر سنو كع سكعلية سكبرة هاو قلتونينا صدناها صدناها دبر رانا كيف في ذا النهار على رين يا أنا وانا هو صدنا نود هذا لاي مركا درارتي هالكا لأننا مرور صدق دفتي نجادي ولا نقول أمس يسديت صنادات يا نجوق نرات الدقولي مدي أمس كي عن فاتي فات كه كلام صدق دانا لا يلا لي يا فاتي نين قال لي نقول كي وضع عبدان كدقنا يعني كم دانا كدقنا إيه هذا دي جينا قبوجي هذي اللي بنوقع ده بيسون سديت سلك لنا نقول حلاي وهذا النفعي وهذه ورابة النعمة وما ضري ضد كيمكوب الحمد لله ده ضد كي سوى هالجميع نجرينا ينويد ما ذا نيربا كذا إن صرير تجفته يا إن صعطي يا إن قليلة يا كهذا وحن لا نود عين يا ذلكي ناكتا ذلكي ناكو عيارنا ذلكي ندا يليون نجاوين إلى هينا هيني بركايا النقطة أكتر دركينا النقطة طورا النقطة كذا يو إن حوالك صعتين حوال دو تعلوية سدابني النقطة سلام بدي الناس سند وناك سن الله هاي نيجا دقو سند في عن الله هاي نيجا دقو عكوي جري جو الله هاي نيجا دقو دركينا أكتر وهاك عيارنا دردار عن كمان نيجا تجينا النقطة أنا وعمي بره لرا وح عن كده ريا وعليه شو هالجميل أبي هي قرنكا هو يدي قرنكا أمينة جيلة أحمد عاشا بقرة أبي حسن فولا أبتدون هي إنتي تبض نيضبا الله هون حريستان لا يسنى في جليكا حريث يعني بالجلية الله السيئة آمين قبر قال لها مجاجية آمين أنا قال الله نوقع دون حريستو آمين ما سوقوا بكرايا إنه هالجمياشي أفر تيقوا في الركن كاهيد وأمينة جيلية برباري يا حسن فولا يا عاشا بقرة أبيه قرنكا حسن قولي أبتدون الله هو نحريصة نحريص جنة الله سيئة أنا قال عمرك يجي إلهي نو بركيي أهل قال نسوق أرسيي
مهد إلهي أنو نقينا لولا ديادنا على هالجرجارة أنو وان دعينا إنا أنو وان دعينا إنا واني قارك يا أبيه لو حكنا عيار هرت هالرار قار داير رزقو يمدي يا ما أنت نرزقلي لا إلهي هنو بركة إلهي هنو بركة آمين آمين إلهي هنو بركة عالم كي يبغى عالم كي أنت أوجرو يا أنت بدأ جيران الله حكنا ديو آمين قباني موي معاني لا أنت مردبة ملمني قناده يغني وحكى للميعو نفط الله مقوش كل مده شاقيني معاني هو يزيز ما الله هدلعنا أنا نوى الله هدلعنا دول كون أول الله هدلعيا هو يزيز ما الله هدلعنا هي بدلي الله هدلعنا هل جنج علبا الله علينا ما هب سانتا الله علينا هو يسيس با الله علينا أنا نوا الله علينا دول كون أقول الله علي دول كون أقول الله علي هاي بدلي با الله علينا هل جنج علبا الله علينا ما هب سانتا الله علينا هو يدا هبني يدرار شرف هير يسن بيا او هير نهوبا هولها قريا هيو ارلدا كما هبسامان هوبا لا يو هير نهوبا لهلا شيق وطاري خدوا يا كهرا هوبا لا يو هير نهوبا لهو يدا هبين يو نرار شرف هير يسا لا يو هير نهوبا هورها قريا هيو أرلدا كما هبسامان هوبا لا يو هير نهوبا سيدابا كوكو يابيني ني وانداغ حبودي بيني ومقالك فرنكس وقري ني ورقا ودبالا لي ني فالكا عالن كاللي يلقو مهلين داب داب لقو مهلين ودوكو ولقو مسواق هذين هلقن يهربن يحول والقو سواق لرنيا ده هلقا دوا وحريرا هلقا جوغا ما دعو ما دللي هالك هذا بيبقى أسمعه ما لين هاي دقه لقوا متوريو إلى الحين تكاي علماء القرآن يدعو أي كردي الجوك تاي إيه أنا كنا دفع كولا يو كردي الجوك تاي أنا كنا دمن هني جان كردي الجوك ناي هاد ها أبسان عوالة ورقبة عين تكو قلاي ها أبسان عوالة ورقبة هورين نفتوري ها أبسان عوالة ورقبة هورين نفتوري ها أبسان وقع سلاما مقول هالجمعيني وأنا قصدي ده العالم كان.
السلام عليكم ورحمة الله وبركاته. أنا جو فرحية سين جامعة وبحي كارتيسيس يكاد كمدها مركي علن كلوها الجمعية جبني مدونك الحمد لله رب العالمين إلى هاي جارسي ما أنتنا شن يفرتن شركي إن حسينه ويوينك حافظ دام بقبل كيجيسيس إلى هاي سو جارسي سعد أحمد آمنا برا الحمد لله رب العالمين وإلهي مهدي إنه يوينكي أبحي سيس يكاد قبل كيجي أن ما تيسسو قرنه والحمد لله رب العالمين حالينا إنتا يدي نقدم متاي إما تينا لتشوغينا الله نحرستو هو يوينكي ويبدناين هلغنكا هو يوينكي سيس عشا قلب الله ولا نحرستو إنتي هو يتايوردن أباياشي الله ولا نحرسو جندي هولا جيو قبرك الله واسعو انت نول سرها جيفت عافما ترى عنا الله سيو الحمد لله رب العالمين هل جنكي ديرا لسوق على علنكا علنكا والود انتي ديك باوداتي الحمد لله رب العالمين انتي قدمتي اي اسو هل جنتي يوردن الله نحرس جنها ولا سيو هل جن دير بالو سوق على علنكو وقالي إن باودمتي إن هوية وقاملتي هوية عرض ويدي هو يا أسي أقادي الحمد لله نكي قرانا يا قران إتي جوكتي وكوا هو يوينك ويسوح اللين ويسو دميين أنا كو بحير يرا توبان جيركا كو غالبان هاين مالتي أنكس غالا فرشان يتدوباتن كي أنا كو كوهر عيارينا غوال كورتيسا مرهورانا وانكشي كي صدون جيركي الحمد لله رب العالمين ما تنشان يفرتان جيركي سو غارني وبحاس بان هاين وحالة تساي وبحوحو كردقنا وعرورتي يريرين مركا قوميسيقي علنكا مركي لوها القماية داتكا قمادي علنكا وديداي وحالة تساي إن دا أوباد يرير إيهو يأبابا يأبابا علنكا ديار ويهي مركا دولة دها إيماناي شاشي يكوانا قوميستو يوفتي صدرا إيه ودنا دا أفريكا وإنيو أفريكان كمركي آد وينادي هدي تسودة وعلنكي مركا أوبحاي تسالي هايين وحي تسيين إن دالن يرير عروريا عانا نوقبا علنكا لنصر الجوغو وبحو مالنتو يمانا يان وفتيقو أنكس كابانا لتاقي جري مالنتو مدحدو أي دوفان أي شرركا كسو قيب غلان صون نقدان ربوردان جوغي جرني ديكدهان جوغي جرني الحمد لله رب العالمين وحانا هين دي مقياسي كرو أنكس كايقو قرا لابو بقوليو كتون عيالا وحانا تبباري جري ومعلمين نوها ما شاء الله مدحا يقو وحوها أمبا معلن كايقو أورن جرني عبد الله ان احمد عبد الله قالوا البعد ان نستو سهيد قالوا قرنا يا حفظها وحا كميدها فرح ديره انما دي ان تببر جري وحا كميدها حسين روب الحنيد لي وحا كميد لها سمزام وحا كميدها ان عبد الجيره يو عمر عجب يو عبد الله بلال يو وحا انما دي انكس كشقالها كها عثمان عليه هيغنه هو بدناين ان حفظ السيس oo qurahaatay yar yar iyo weyn inamadi waqtiga kacay iyo hooyooyin iska maqnaa ma jiro yar way jireen oo ka talaaba la oran jiray inta ka talaaga ubadkooguna ubax ma ahayn hooyooyinka dumarkooguna ma ahayn laakiin calanka ay calan yar iyo weyn xafada siisiyakaad anaku hadaan de siiso nirahna xafadayadi waxaad meesho halganku ka bilaamo haduu dagaal dhacana meesha ka bilaamato xafada blasha mo ba la oran jiray plus de shamo banaan weyn bay ahayd dadka ee abaaru soo qaadeena gali jiray loo tawaabi jiray gaal kuno nagu badnaa raaf ba jir jiray jiibab ba ima jiray jiib yaro gaaban inaki soo galayon ba garanay calanka maanta lagu baraarayo ee afarta beene garje laga soo galay nabad lagu cunay ee lagu dhargay waa loo soo halgamay marka raaf ba jiray xafada wala raaf jiray ee qof kalmad yar hadduu idaa amba journalka warqad yar soo saaro subaxaban ba saqda dhixba lagu soo guuri jiray marka carurta telmo anako yar yarna laga dhaadhicinay gaalka in wax loo sheegin arurta yar buu yareen jiray way wax la dhac arurta in maxaan ku dhay runta ubadka yar bay ka soo baxda afkooga markaas uu dhin jiray ninka aynka ma taqaanin taswiir buu na tusi jiray xagga dambe waxa fadhin jiray shaadirle wax loo dhanaayay dumarku shaadir madow bay marka xaflad leeyihiin amba suuqa tagayaan xidhan jireen shaadirka waa sida imka jalaabiibka kale uu isku soo xabeyn jireen malxamad baa wajigana lagu xidhan jiray xagga dambe fadhin jiray marka waxuu soo tilmaamaya xaafadihii iyo dadkii aan halgamayaashi ayuu soo tusay markaba anakuna jiibkaaga joogsan jirnay ninka farihiisa ama calaamad lagu hiisa saan ugu sheegno waalidada ambaynamada naga waaweyn hablaha naga waaweyn ina soo diray
شکل یاری نه نه بون نسیم جری سیدان اگوش شگ نمگاه ماشی گجری ما بگرنه اینو بارن که انگرنه نه وایو اینا لحیره ی قفکن لذیلیو دیبلو ارکیم بارن گرنه نی ام بارنه نلگر دادیه مرکای وحوها عدو وحبلو شیگن گالک ویسکس انجری بندو بجری جرسی وح کفر فیگلای راه بندوگا ایا لحیری جری مخرب وح کدام بیه او با دیاریارم بالو دری جری تو کان کدی گاز لیلو با سکریار لیلو با تو کان که حسن گذاف لیرا چارکه گها داقد یربولها داقد دامن کسی بینجر مرکا بتوش کوگو فرجری حقیقت کس عطا مرکا آرکوینو ایلمایریهای وسید دینجری سقط در حلبه دا سقط حدا تهرد دو معنت حافظه سوگلی جری حتی می دیها انتظارلو عنا ول خب اینجری ولا باری اقل کا دور قفامیگا ول سلو ول فرفر دینجری داد که هر داد که ول کورینجری مرتی د حافظه داد با کل فر دینجری ول علاو آدیر ابتی داد که کی ورقلی یک ورقل هیم با ول سکود حدری آبهای اسکاری بوها کرده ترتی فرانسیس کنو گرنای مرکز سکود دریجری اسکد دای جار که ول سال باتیرا جریم بین نما سال باتیرا بلا ورقل د حافظه لگو قای بینجری قال کو قال لگش اکنون کرایو ما هو حقنا کودم این کرای نهال گن کادر عبسي بدت کجی جرتی بابرو و وین فرایر کاسکر تو فوشا بلاش مول که نجری مرکز بدت که کوگر جرو ولی مسافر نیا بلورن جرو لوی عدا ایتو بی قفا میشو شکتو بالو گذاه دن جری هم وطنی هن نقدو از کی ورقدلو اورنجری و حدو هال گمیس علان کو ول رافی جری دت که هو یوین کل رافی جری و معلی دو علمی سید تال حرن جری مرکا وحلاقش اکنون کارولاد قیاسی کرد ماها ولو سو هلگمی مال تو ایمان ایام ودنا دا افریقان کو حنگرنا یا صبحی مشی لجوجی قلاد ول حدهی ویده امول به هدیل میار به امول که مال کویر یراوی نک حسی دیکت دا وحلا استاجی افنی ناصر لیرا صبحی مشی لیسکتاجی به گلابتی مادن افریقایی ول سوس عضون بعدنا آنکس کسی دیکت دیوال چوکسدی انت محل تو سیا اینا علن که لو هلگمای کو اسکول کردیکتا مالنتا و ایمان ایام وفته افیسیال فرانسیس و سیدانیکی اولیویه سیر لورنجری یا دم تام کو کشکالها مالنتا ایمان ایام آنکه اسکول کردیگان علن کبلی بلن خوش کنالو دیویزری و حن حسوس تا دینی احمد دینی الله رحمه مگرنه ادر در عتی تو رینو سیتا آنو حن جوکس نسیس اسکول کشات تو دوگان کردیگانای و حن لجوجی مانت حافظ بانکوان لرما قحیدا بانکوان هر توی دان لجوجیه ایلا انترسکسیون گدیکده. الان که سوال لینه، آدیگر در کل دوباره یه دیتوکس ده، معلمی تجربیشیه که، امبا سومالی، امبا عربی در ریج بودی، ایو کردن عیال کنه الان که لونی، سی لوتوسین، فرانسیس که ولاد دانیا، الان که ولاد فوریا، مرکی دنبالند، آدیگر محویهای، آنکس کی کارکی، ما کابلیگر و احمد دینی، مالی تی که الان کی سود و حسن گلود، الله رحمه، مذاح دی دلک او سودی مت الله و نحرستو، جهاد، نوحان گرنه و کل وحیب عیسی علی فناح. وحن قرناي إن أوذاكي إن عمر عمرقون عمرقون إن مدح ضاير دم باي مترتي مركز سان قرتي أن أوذاك و أوذاك أيامتي علنكا وأحمد ديني مالتي كل حسن قوليديو قلبتي إن لا تاجي صونك وقوليديو قوشا وديني يا دينتا قلبتها ونحسوس تاع عرير بعد أي ريد كذا ريد زيسا مركز الحمد لله رب العالمين مرکی آنکس کسته نوی بدناین یال کسته وی جرین آنکس کسته اینم دینی وحولگوس و تب برای حمر هدای نقطه هبلها فرمیر که هدای نقطه فوتوگراف کامیرمن دور بالو ولاد ری و دنکابر نودوه و ادلوگوس و فرمی مالیت معلن که گوس و نقطه آنکس کنالی توجی معلن آنوگو هستنی احمد علول بعدی مرکا تاریخ دو در تای ماشاءالله ادبلوس و هلگمی هویو اینکه هبینه درار بی جوگین قبل کا کشقاین جرین هنونی جرین وحجرتی عباد حسن آنی لوبین و گانت نگو حیسی سعید علمی بربری آمینه گلی احمد اد بی نو حیسی درکی دان نو تولی جرتی ت ما قیاس کارو رج اذیال بدن سوهل جمعی و ولاد انتقال الله ولاد نحری صحاف دیدیسیس مالنتی کمبالا لگی میدی بلنقات کلا سود میه وفتی آفریکا نگر نقدای کمبالا لگه سون نقدای حسن گولید الله رحمه احمد دینی الله ولاد نحری استو اندیرس فرح عبنه یا دمان مذاحدی مادن ارپور کالگو سود ویه و حالگو قاضی هست. Oh,
ماشاء الله هيسا لغا مدى مينكرو علان كي لقادي وحال لسكو راعينا هيس علان كالو سميو إيم ناسيونال كي مدى حدي غعن معان هيسا هورتا وبحاية هيسا هاد دومر كو قاديان وحال دو وحنا بري جري غعن معان قرشيلي عبد الرحمن قوريري يانا بري جري مركي دنبي مركي لوحال الهيس دي علان كإيم ناسيونال كي بالا سمينا يا والاسكو والا راعو وحال تغي الله يرحمه اندريس اندريس عمر جيل قلدي سي يانا لغيي وبخانه هيس لبري ام ناسيونالكا ماليرو يال اسكو خري ولها بخارده دوكا زون اند اسرائيل كيم كويناده هلكاس اني لغيي وكا بربوغا نكا ويغا غرانايو ميلهاس يا لغو مري هيس ام ناسيونالكا هلكي بو كسمي قرشيله مودهي قوريره لاسكو ولا تغ فنانين تيودا يجيني وساركا Alan kan haradiyo Haydar umudate Haydar umudate Ir agar utahayyo Adai samad utahayyo Hidig dig lorsho Adan lagu hadayyo Maha haybat kuguyal Maha haybat kuguyal Maha haybat kuguyal Maha haybat kuguyal Halki marka heesti la sameeyay waxa farxada hayd calankii dastii loo arki lahaa dhalashadiisi waa loo soo halgamay waa loo soo ciyaaray waxa la yiraahdaa calankii baa la dhalanay nin kastaba waxa la tagi doonaa bil tawali waa aqalka maanta palais presidentiel markay galabtii tahay 4:00 barkii ayuu war soo dhacay waxa la yiraahdaa halka uu fuudi timiday ugaas waxa imanaya xasan allah naxariisto waftigi baa badan inama wala qaadayso ee nin kastaba annexkiisi iyo xafadiisi iyo ku ciidaya iyo maashi plaaska calanka ayuu shicibkuna badiga tagayaan marka anaka u bixii iyo heeganihi iyo hooyooyinkeena intii waaweynayd waa la geeyay caasha baqore allah irahmo aamina geele intii hadhay waxaan ku ciyaarnay oo calankii ku sugnay waxay calankii deesadu eegayay cid aragtay ma jirto waa farxadiisa waxa la wala sugay markii aan nalo labisay kuraasina loo fadhiisay allah irahmo kartakaad annexka wuxuu ahaa umar dhabar iyo anakana siisakaad umar wuxuu abdalla shirwa la soo wala labistay calankii baa la soo saaray dal ciyaaray madaxdi la qudbadeeyay 12 markay wax ka harsan tahay mikrofoonkii baa lagu hadlay waxa la yiri ubaxa gabadh baa laga dooranayaa heeganahana ina baa laga dooranayaa farxayasiin jaamac bay noqotay gabadhii ubaxay heeganiin wuxuu noqday ninkii imika dibiteega noqday Cabdullaahi Bilaal gudihii baa la galay anigana birti calankan hoos jooga calankii baa la soo saaray calankii aan soo halgameynay aan soo aragnay oo ka waran gacantaada lagu rido maalinta ma iloobi kara shucuurta iyo calan jacaylka aragnay caynku eegayay malaha waan dhici gaaray de aniga oo yar kalixad baan mari doona SMD oo la iloobo shucuurta inta leega la qaliyay mashcaradii iyo farxadii ma iloobi karo sadaba halkii calankii lagu saaray anigu annexka baan ku ciiday Vincent Juangi habeenkii 7:17 12:00 habeenimo farxadayda igu weyn iyo calankan arkeen qabtay tababa shucuurtaaba man qiyaasi kareen ba maalinta masha Allah Allah in ka badana maatanay soo gaarsiiyay 54 jirkiisi Ilaahay mahadii loogu mahadiyo weeyaan alxamdulillaah rabbil aalamiin baan leeyahay kuwa igana waan bara calan jacaylka kuwa aan dhalay Ilaahay bay gaarsiiyay iyo inta aan garanayba calanka calanka aad iyo aad baan u sidaa Ilaahayna gaarsiin ugu weeyaa kuwa jooga maanta ubaxa jooga amba dhalinta waxaan leeyahay waa ina taariikhda bartaan calanka si loo soo helay taariikhdi loo soo maray madaxdi soo halgantay waa in aan taariikhda la barto waa in aan sidii calanka loo helay la barto waa in aan maxaan ku rahay dal jacayl la yimaado waayo waxad moodaadi malaha intii soo halgantay una calankan iyo dalkan calankani waa ubadka imika kacay maba garanay waxaan leeyahay anagu macallimiinta iskoolada waa in aan la baro calanka waa in aan la jeclaado calanku waa qaali waa ka la harsanayo adduunka markaad aragtid calankaaga waad ku faraxdaa
وابن تجي مركان شقادة قبتن وينادي لحي سديتنكي وحلا يدرس استاج مجال دلنا بوردو فرنسيسكا إكول إنترناسيونال دي بوردو تالانس بوكيلا وحد تجي أفكا فرنسيسكا مدة كوه هذا شوردن أفريقيا ده كوه هذا شيء ودنا ده كوه هاللوردن مركان أول كي جلي مخسين كي جلسينه وحد رمل وين وصدا على ندي أنت أفكا كوه هذا شوردن إسكول كان لص أدري على كي جيبن كواي حنرميادن فرانكوفونيكا كولترين أسيستيف وواجلوردن جري أجهزة كوبيراسيون كولترال تكنيك نيكي ريسبسيونيس كي يجا قرية دوسيه عن كير بالجوك سوين تاد أنجلين ودن كان حاجة وحن كقيب وحن كجرا ودن كفرانكوفونيكا كوه الله على كي جينا كومجري محارد عي ما هو كجرا بده ما يكون مجرا على كي جي وصوب حي نيكي أجي وعلى كي جي بتو كجري شن ضد هذي بنقطع تحرر مسكن نقنايا هذا ودن كان وأنا ده ودن يرن هالليدين ما بق أقون سنة على كي على نظن كجرين وأنا قنايا وأنا موجسيد تعايل كي ودن إني ماذا joog buu geeyay khald baad dhacay oo ku jira calankaaga waxa loo yeeray ninkii ka shaqeynayay waxa loo yeeray directorkii waa la baaray ileen shalay oo kale malaha ayaa la safeeyay calanada amba wixii baaliyooba la bedelay wuxuu ku iloobay maxsinkeera looshki calanada la dhigay incidence diplomatique baa ka dhacay meshii odagii yara waxa la yiri waa la sanctionayna waa la eryay siduu ilooba ana waxaan waa noqonayaa diyaaradii baan ku noqonayaa calankayga haduu jirin marka waa inay ka goonaato wadanimada iyo jacaylka iyo calanka calankaaga sare u qaadid waxaad moodaa dhalinta imika inaynaan jacaylka ay ku jireen wadanada jaarkeena waa ninka arkay waa ninka arkay jacaylada ay u hayaan calankooga marka rajabti waxaan leeyahay calankiina dalnimadiina dadkiina waa inaad jeclaataan dhulkiina dhulka hooyo waa qaali nilimo bedelayo ninkii dibad arkay unbaa garanaya dhulka hooyo iyo waxaad sharaf ku leedahay aad magac ku leedahay waa calankaaga aad harsanaysid nabada ku hayno nimcad ku hayno marka waa qaali weeyaan calanku hala jeclaadaan leeyahay dhalinta macallimiinta iyo inta iskool wax barta oo dhan haday arabi tahay haday faransiis tahay baa waxaan leenahay ubadka ku hanuuniya calan jacaylka wadan jacaylka wadanimadu waa qaali weeyaan ilmaha wadan jecel ee dal jecel unba dalkiisa daacad u noqonaya dawladda daacad u noqonaya xafiisyada uu ka shaqeynayo shaqada huranayo daacad u noqonaya wadanimadu waa qaali waa qaali baan leeyahay Gashan le inu yahay, ma ad banan garanay. Isagana gavod bay garbat.